میݙے ݙو مسدس، تریجھا، پہلا پہلا مسدس حضور دی آمد۔ ولا پچھے نبڑسوں پئے۔ بݨ تے رحمت آئیں۔ صحیح۔ بݨ تے آئیں رحمت زمانے تے مدینے دا مکین۔ بݨ تے آئیں رحمت زمانے تے مدینے دا مکین۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، واہ، واہ۔ مظہر تیݙے کولھوں اول مئی آمنہ ٹردی جتھاں۔ چنجلے پتھر پیریں تلے مثل کپاہ ہن بے نشاں۔ ہلکی وسا بارش بدل جھڑ دے کرن بی بی تے چھاں۔ پڑھدے صلواتاں ہن شجر محبوب تیݙے نعت خواں۔ پاݨی جھکے کھوہ دا چڑھے ڳل تئیں بھرے بی بی جݙاں۔ کعبے تے رب جھنڈے لوائے نوریں سنگاریا آستاں۔ تے ترے واری گھر تیݙی طرف کعبے جھکئی اپݨی جبین۔ وما ارسلناک الا رحمۃ۔ تھئی جاڳ مئی ݙیکھے تاں کیا، مکھڑا نورانی وݙو ہا۔ ماہ زاغ دے سرمے اکھیں، پیشانی بدر دجا۔ واللیل اذا یغشیٰ جیندی بستر تے ساجد مہلقا۔ نالائق امت دے کیتے کر التجا منگدے دعا۔ مطلب ݙٹھا تاں آکھدے ہے ذوالجلالی ذوالعطا۔ مطلب دے منہ نکتے محمد مصطفیٰ اے فرقان۔ کیا بات ہے۔ مطلب دے منہ نکتے محمد مصطفیٰ اے پرثنا۔ آکھے آ میݙی دھی آمنہ، تیکوں ݙساں میں، صدقے ہیندے سارے فلک، صدقے ہیندے ساری زمین، وما ارسلناک الا رحمۃ۔ قل ہم نبیاں دا فخر، شافع حشر، خیر البشر۔ سوہݨا جتھاں مبعوث تھئے عبداللہ سئیں مطلب دے گھر۔ ظلمت دی کالی رات ڳئی، روشن تھیا سارا دہر۔ قیصر تے کسریٰ ڳئے غرق، بتاں ڈھٹھے سب منہ دے بھر۔ ایجھا نبی سئیں نور گر، صدقے ایندے شمس و قمر۔ مکدی مکاؤں بعد از خطا، قصہ ایہو ہے مختصر۔ کل انبیاء امت جیندی، پیارا شفیع المذنبین، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہݨ سئیں، جیندا جسم شمداں دے پھینگیں توں کمبدے۔ ݙسا میکوں قلزم کیویں جھاڳ ویسے۔ دیسی لفظ ہن۔ او ہتھ حسن دے ہن ہوترے، ڳل پئے ڳئے مرݨے پوترے۔ ہتھ حسن دے ہن ہوترے، ڳل پئے ڳئے مرݨے پوترے۔ او کیتی سڄݨ اولا ڳیا، ہجری پوئی چولا ڳیا۔ او رکھی تے خود ڈھولا ڳیا، قبر تے سکے بھوترے۔ کیتی سڄݨ اولا ڳیا، ہجری پوئی چولا ڳیا۔ رکھی تے خود ڈھولا ڳیا، قبر تے سکے بھوترے، ڳل پئے ڳئے مرݨے پوترے، ہن تے ہن ہوترے۔ بھلاں کیویں وشواس کوں، واہ، واہ، واہ۔ روکاں کیویں ارداس کوں۔ تے مونجھیں توں چونڈے ماس کوں، ہے کون آڈھے سوترے، ڳل پئے ڳئے مرݨے پوترے۔ جیندا جسم شمدن جے پھینگیں توں کمبدے، ݙسا میکوں قلزم کیویں جھاڳ ویسے۔ اے لہریں دی اٹ کٹ بحر دیاں اٹیکاں تے چھولیں دی ہم تم کیویں جھاڳ ویسے۔ کیویں پاس تھیسے بحر دیں بلیں توں جے تھیون کٹھیاں جھم کیویں جھاڳ ویسے۔ او کل ہم کجڑ کوچ بمنی یا ٻلھݨی یا گوجاں کچھوں کم کیویں جھاڳ ویسے۔ ݙوڑھم کڄڑ کوجھ ٻوݨی یا ٻلھݨی یا گوجاں کچھوں کم کیویں جھاڳ ویسے۔ تیݙو بھا ہجر دی، تیݙو بھا ہجر دی اڳوں پاݨی تار اے۔ خطرناک موسم کیویں جھاڳ ویسے۔ میں سفری سیاح ہاں، سفر ساحلیں دے۔ میݙا راز محرم کئی جٹ کائنا تھیسے۔ میݙے من کوں تریہہ ایجھی دیدار دی ہے، سمندر کوں پیواں تے گھٹ۔ جیندا جسم شمدݨ جیں پھینگیں توں کمبدے۔ ݙسا میکوں قلزم کیویں جھاڳ ویسے۔ اے لہریں دی اٹ کٹ بحر دیاں اٹیکاں تے چھولیں دی ہم تم کیویں جھاڳ ویسے۔ کیویں پاس تھیسے بحر جیں بلائیں توں، جے تھیون کچھاں جھم کیویں جھاڳ ویسے۔ او کولہم کڄڑ کوجھ ٻوݨی یا ٻلھݨی یا گوجاں کچھوں کم کیویں جھاڳ ویسے۔ ایݙو بھا ہجر دی اڳوں تار پاݨی خطرناک موسم کیویں جھاڳ ویسے۔ میں سفری سیاح ہاں، سفر ساحلیں دے، میݙا راز محرم کئی جٹ کائنا تھیسے۔ میݙے من کوں تریہہ ایجھی دیدار دی ہے، سمندر کوں پینداں تے گھٹ۔ واہ واہ، واہ واہ۔ جیو، جیو۔ میݙے وانگ روندیں صبا کوں سنیہڑے پھرے در پدر چیتا بے شول ہووے۔ میݙا سرائیکی میݙی ڳالھ کوں سمجھے۔ میݙا سرائیکی میݙی ڳالھ کوں سمجھے۔ میکوں ٻی داد نہ ݙیوے، میݙی ڳالھ کوں سمجھے۔ میݙے وانگ روندیں صبا کوں سنیہڑے پھرے در پدر چیتا بے شول ہووے۔ بہانہ بݨا پنج کݨی بھیک منگݨی، متاں کہیں وسندی میݙا ڈھول ہووے۔ لباس لویراں ہتھیں ݙانگ ٹھوٹھا، بغل بند ڳل کاسا کشکول ہووے۔ ہجر وچ حسابیں دے چا تے ترازو، ݙکھیں دی فجر شام بھر تول ہووے۔ ݙیوے مونجھ منہ کوں متھاجی دے میݨھے، کیتا درد ہر وقت بغلول ہووے۔ سݙاؤ قیس کوں آ ݙکھا حال ݙیکھے، نوڑ پیریں کمزور بوسے نہ گھنسے۔ پٹھے میݙی لیلاں پچھے جان ٻاہی، میݙے تن تے کئی شے دا ہوسے نہ گھنسے۔